السلام عليكم ورحمة الله وبركاته كلنا تبع عنا أول نحسن دعوة يا الملك صوت جوكتنا ده دعوة نحسن كوس ودعوة دور بحي الدل كان يقول تلا قلناي هبين كنا عاوة حقة تلفزيون كا قد بدا أبو دور كنا وركنا حقة تلفزيون كنا وحاء كمد عام ده حبينا هجم من يد جبوتي قدومي بلا حكومة ده مثلا إسماعيل عمر قلايا ما تكو قابل يقولي ده مدح تويدا عاصمة ده جبوتي اللي تويح عالم ليه بشي الدل كا خون ده ويارا كوحدة ميلان آسي كلاغون سيدوف sida wadamada caalamka ee tirsan kala baa dalka jamhuuriyadda Djibouti waxa maanta laga xusay xuska hamaanta caalamiga ee deegbixinta oo lagu qabtay rugta ururka qaran haweenka ee Djibouti ee UNFD afarnimada haqaran ee dalka Fadumo Axmed Dambil ayaa maanta ku soo laamatay dalka kadib muddo 10 sano ay ka maanay dalka oo deganayd caasimadda London ee dalka Ingiriiska intaasii warkii oo kooban haatana isagii oo dhan warkii dalka مدحونها جمهورية جبوتي قدومي هدلا حكومة مدن إسماعيل عمر قيلي أيام ما تكو قابل قريبا مدحتو إذا عاصمة جبوتي أيارتو إذا عالم مجاو بشي دلك هولند أو غيارة كوحدة ميلان آسي دلك طليانيغا كلافون سيدوف السيدوف حبينكي حاليها أيو سوقاريه الدلك وحنا قبدا ديورودة عالم مجاو جبوتي كسود دويلي وزيكا بلينتا يسبورتيغا حسن فارح مجين أجاسمها قناعسي أو تلك الكامبيسكي فرانشوشكا باربا madaxweynaha dalka waxa uu soo dhaweeyay soo dhaweeyay wacdo fidiyay ciyaartoygaasi oo ciyaara kooxda Milan AC ee dalka Talyaaniga waxana Mr. Sador uu uga waramay madaxweynaha isla markaana gacanta uu ku dhigay horyaalkii Champions League ee kooxda Milan AC ay ku guuleysatay kooxda Milan AC ayaa horyaalkaasi waxay ka badisay kooxda Liverpool ee kaga badisay 2 gool iyo 1 gool 23 bishii May ayna soo dhaafnay kulanka dhex maray madaxweynaha dalka iyo Clavon Sidoff waxa uu joogay oo ka qayb qaatay wasiirka balanta ee sportiga Hassan Farax amniga lagaasimaha guud ee aasaaska ciyaartooda CEO on international Geoffrey Shukarov iyo Marco Odisio oo qabilsan ilaaqaadka macaamiisha ciyaartoygaasi habeenkani caawa ayaa Mr. Sidoff ka qayb qaadanaya casho sharafeed isaga lagu marti qaaday hotelka Kempinski Palace ee caasimadda Djibouti kadibna hamsiyo Clarence Sedoff waxa uu booqasho ugu tagay ra'iisul wasaaraha dalka Adelaide Maxamed Adelaide waxaana ku wehelinayay booqashadaasi agaasimaha guud ee aasaaska ciyaartoyga CEO on international Geoffrey Shukarov iyo wakiilka dhinaca ilaaqaadka macaamiisha ee Mr. Sedoff Marco Odisio waxaana u jeeday wasiirka dhalinta sportiga Hassan Farax Milin kadib kulankaasi dhex maray ra'iisul wasaaraha dalka iyo Monsieur Clarence Sedoff waxaana saasa wararka ku arkaysan ma sidoo kale Monsieur Clarence Sedoff oo ayaatooyga caalamiga u dhashay dalka Holland oo u gaarsiiyay ra'iisul wasaaraha dalka horyaalkii ay ku guuleysatay kooxda Milan AC kooxdaas oo ka badisay kooxda Liverpool 23 bishii May ayna soo dhaafnay kadib kulanka Monsieur Sedoff iyo ra'iisul wasaaraha dhex maray waxaa Clarence Sedoff soo booqday xarunta qaran oo farsamo ee wasaaradda dhalinta iyo sportiga waxaana halkaasi shir wargelin ah kula yeeshay wasaaradda sportiga iyo weliba mas-uuliyiinta laanta Djibouti ee kubadda cagta Mr. Sedoff waxa maanta Brito uu ka qayb qaadanayaa gabagabadaanba finalka koobka 72-ka jira oo maanta Brito uu ka dhici doona garoonka Alhaji Xasan Guuleed Abtidan ee ku yaala caasimadda Djibouti ciyaartaasi finalkana waxay dhex mari doontaa labada kooxood ee kala ah CBA Colas iyo SID imtixaanada farsamo iyo xirfadeed ee bilaabmay 72-kii bishii May ee soo dhaafnay iyo weli kasii socda dugsiga warshadaynta iyo liiga iyo dugsiyada farsamo ee ku yaala magaalooyinka Cali Sadeex iyo Tajuure wasiirka waxbarashada qaranka iyo tacliinta sare ee mudan ee Cabdi Ibrahim Cabsiye oo ay wehelinayaan kalkaaliyeyaashiisu ayaa soo booqday qolalka kala duwan ee imtixaanadaasi ay ka socdaan ee dugsiga warshadaynta ee liiga sida loo soo yahay 1,000 arday oo 282 ay ku madaxa bannaan ayaa fariistay imtixaanada kala duwan sida qaybta taqsiir tijaabada industrial warshadaynta baatimo dhismaha administration iyo maamulka waxaana xusid mudan in sanadkani ay ku biireen 77% wasiirka waxbarashada iyo tacliinta sare mudane Cabdi Ibrahim Cabsiye iyo kalkaaliyeyaashiisu waxay soo booqdeen sida habsami u socod sida imtixaanadaasi uga socdaan dhammaan qolalka kala duwan ee dugsiga warshadaynta ganacsiga ee liiga afandhiga qoonkorosiga ahaa ee lagu dhammaystiriyay siyaasadda haqaran ee kooda nafaqa darrida ayaa maanta laga soo gabagabeeyey hotelka Sheraton Hotel ee caasimadda Djibouti
أفضلاسي وحسي ورشي وصوك أبن قابسي وزارة عافمات كي هيدا يونسيف وحنا كيقيم قاتل مدح برنامج كالسياسة دا قرائنا فقد ضريدة دكتور أحمد الرابل وكيلك هيدا يونسيف وجوكة شبوتي أليس كامراجية يا شخصيات بضن الدبي قبيل يقوم كروسي داسي وحالة صوبة بذي عصيوك لدوان سيدا إلا دي جيو أمو لقيدة السياسة دا قرائنا فقد ضريدة كسر لأسان بمعيدة كالدوان سيدا بيها قدال كأي ترك حولها إلا مول دي جدي قابل سن لصوت كي يريبا قيمتا إلا حوجود ذلك كوجه الدمست أن فقد ضريبة تصعبها إسكاشي بوحاء وإياشان وزاردها كالدوية جولي والعماها هرمالكا كقيد بلياشي وكقيد قاتل يقوم كروسي داسوحي عديين هرتب اللوب بهايهي إلا مبالدغ قرشاء وحاقبض أه أوكوة دان لدغالان كا النفق الضريبة أكدبنا أوحان وريسي أن ليا لمن قار كميدا كقيد بلياشي كقيد قاتل يقوم كروسي داسي أكو سلسنا سياسة بها قرم الكوة دان النفق الضريبة ويان هرتا إن شركة مثلاً سال بلابنا وحنو كلا قيبيني دفي كسوا قيب قلي إن أفر كوحد بان كلا قيبيني كوحد يقوه الرئيسي وحي كهد ليسي ستياسون عن كجرنو إن نفق الدريدة عروت إيودن كي من محيط هاي كوالا بعد وحي هاي إن السياسة دا أنو قباهن هاي دين عيو جاي كرتا iyo in aksiga istaraatiijiga seenu sameyn karna kuwa saddexaad waxa ay ahaayeen sidee arrimaha aan dignay aan u maalin karna dadka ka qaybgali karaya kuwa ugu dambeeyana waxay noqotay sidii loo hirgelin lahaa production-ku barnaamijyadu seen noqon karaan waxaa hadaba kasoo baxay shirkan labada cisho la waday inaan marka ugu horeysa la dadajiyo in سياسة دان قرنك منتدى هرقليسي سينا هولود الدجيو وحاك سواب حي إنا لغود دحضرو سياسة دا إن قود هانيد لغود اللي حسوني دا منتدى إنا لغود دحضرو وحاك سواب حي إنا برنامج كنترسيون كو انتدو انو لا شقيه برنامج وكله ديبارتمون غا عروتيه ويدا وانا برنامج كنترسيون كو لا شقيه ان منسيرده كله وزاردها كله وكميدي هي وزاردا نضم ماركو منسيرده الافامكا وزاردا اغريكولتوركا وزاردا الكوميرسيكا وزاردا فينانسكا انو لا شقيه او ان بروفوكاي يغران لغا سميو اي لا شقيان كونسرتاسيون اني كجيرتو سو بخاي او كله انا إن ددوينها لبراروجيو ددوينها وحلوشيو ددوينو سي إيجو وحو قبصن كران إيجو وأركي كران إن عروتا نفق داردالي وحا إن كسوا بحي إن تيغو دنبيسي إنا إن بدك سحادة إن هنفرمي هالنقدان هالنقدان كالكالي هالنقدان هالنقدان إن دخترها هالنقدان إن أبدو فرميو ولو تببرو إن نفق الدرد وحيتهاي سيدا لو دوين لها سيدا لو قسيهور تكي لها إن لو فرميو يان كتري جرنا أصدى ودمد عالم كنتي سكلا بعد ذلك الجمهورية تبتي وحمات لدى حسي حسك همانيتا عالم دي بيك بحنت ولغو قبتي روكتا أوروكا قرن هاويكا تبتي ENFD عاصمة دا تبتي مالين كاسي وحسي ودجرو سوقا بنقاوي أوروكا ديك بحنت ADS أوروكا قرن هاويكا تبتي ENFD وحنا كتب قاتي وزير دها قابل سن قبعين تاريما هاويكا وسيكم الجران وشعسا جاقادها وزير كا عافمات كا عايشة محمد روليد قدوميها أوروكا ديك بحنت عايشة دبار حوغيها بودة أوروكا ENFD ديكما محمد عساق حوغيها بودة وزير دها عافمات كا دكتور سارح بنايت حمناها حكومة دا حمناها بارلمة كا إيه وكلو كاسو عدا رضاح دميرابا يلوغيبا هاوين كان حسكا مالين كاسي وحا الكوبيك اللو قد ديجي ديجي ديها سحادي سوء اي وراك ستهي وجدها مالين كاسي ومدد وينها لغو فهمسين اي اهمية دا اي لادا هاي الديج بوحنتو الديج بوحنتو وطلابا لغو بدبادين يو نلوشا بنا آدم كان وانا مدلو بيجار يوقفكي وباهان الديجا حسكا مالين كاسي وحا لغو ابلاوي الديج اي بحيا المسؤولين تولو شخصيات كيو كقب قاتل مناسبة داسي قدوميها اروكا بيك بحنتا اي ادوستا عايشا ببار وهذا القابنة كتشي ديسي مناسبة داسي وحي عرباتي هولها اروكي وهير قليا وحا كلها عدسي ان اروكا ادس ومانتا ادبا جدا وجريتان كيسا وحناي هنبالي هنبالي يسي ادامان اراني ولي مسؤولين تي حكومة داسي دا وزيرك ارميها دي بدي اسكاشي العالم محمد علي يوسف وحبين كاه اروكا ادس
أسيدو كلا واحد الكا قالته حوالي هجود أورك UNFD دكنا محمد عيسى وحا يدناها الشيطان أورك UNFD أولاك عشان يا أورك دك بحنت ADS أي تاجر كهرن وزارة أقابيس مقابل تعرما هواك وزارة عافمات كبا دبدتو أي درتين إن حسك مالك أسيلا بقبتو بكتا أورك قرن هواك تبوتي وحا وحانا وحانا تروا من لو عبير كرو سببها بدي بحنت وحان فيلا يا يا هذا يتري وحريها جود وحريها جود أورك إيه نبدي بما محمد عيسى وهذا كي قصي ورطا إن بدك أنت ده بدل أنا فهمين بدي بحنت وحناها بونا يتري إلا هم بليها ويك إيه وليبا رجل يجو بدي جو بشري كقاب قاتي بدي بحنت أصيد أقرأها مناسبة باسي وحا هذا الغابة نكتش ديسي وزيرة قابلس مكبعين تعرماها وينك وسيكم الجران وسيها سجكة وزيرة عافمات كي جبوتي عائشة محمد الربيع وحنايتري عائشة محمد الربيع وحنايتري وحن كفر أحسن هي إن ما أنت عن بكل قيب قاتل حسكا ما نكن عالم جاي بيق بحنتا أو سمت كنيها الكل بيق اللوغة بيق سحادة ونكسن وحا هبون إن هورتا بل لأوغادو السواها كيني بيق لعانتا مركا لأوغادو سواها سنة وإن مركا به لغو دقاقو أياتري وزيردو سحا اللوغة لها وحا أنسيد وكاله وإن سيدو كلا يأتري اللقيدي وبيغ وناكسن أو كوح وكوح لوكلا سارو وحن أغنى يأترين أي تيران أدد أولي قد بيغ بحن وحن كوا سيكو عصينا إن ولا لهود بيغ يبود ديقان وحن أجرى كوا بغن أو بيغ وبيحيي أكوا سينا وحا يبر بارين ولا لهود بكا حسكا مالكن أو كلاه ومناسبت lagu baraarujin iyo dadweynaha sidii biigooda ugu deeqi lahayeen weelaha gabbuka qofka qaangaarka talaabadaasi waa in isna ka qayb waa in ka qayb qaato sanadkiina waa in qofkaasi inta ugu badan uu iska shuba biig si saxadiisa ay wanaagsanaato sanadadan dambe haye arab baabtay wasiirada qaabilsan kobcinta arrimaha weynka si kumal garan sooysa jagada wasiirka caafimaadka in wasaaradda caafimaadku iyo lamaha bulshada arayidka sida ururka dadbixinta ee ADS ay ku dadaaleen sidii dadweynaha u fahamsan lahayd أهميّة ديك بحنتو أنه كفا إذا سنع مناسبة باسي وحان الرابعين هل كان ينهم بليغو دمان حمّه أوروكاسي وحال لما إلا وانا يترسد أوروكا قرنها وينك جبتو بقيب قادنا يو أولها براريجي تاسي وحا كلو عن سلام يو بذلك بدوميها أوروكا قرنها وينك جبتو أهنا أمرويل أكوباد دالك خضر محمود أحيد أيو كسو بنانا دي وزيرة قابلس مكبعين تعرماها وينك أو سيكم الجرهانة أو سيهيسا جقدها وزيرك عافمات كأويري ما تهدى لقابن كتير ديسي عسكا همارنكا عالم دي بيق بحنتا ولو قابتي ربتا أوروكا قراني هوينكا تشبوتي UNFD عاصمة دا تشبوتي أفالوينك أن بريحن دنبيه كفلان قينوه حقا هو الركا هبين كانيه آوا وحانو كو إيجي دونا أو ديرد أنو سير دونا هورو سوعد كدالحيس كمجالة دا أبغ يوليبا تاريخ دا تاريخ دا وصوبيارتي الزينب حسن إيه فالدي فاطمة فرح مغالدة أبوخ وحويان عاصمة دي وقوه الرئيسي دينا عتاريخ دا قميسيجي وانا هالكي فرانسيسكي وقوه الرئيسي وعقا دكتين قرمي ساقارية طبناد أقولي هنو بضان أو فرانسيس يا يسوي لي وقت قاسي أو يسوي جري سياسيين قرائي قنعسته سدا ليونس لاغارد أختو غامبو أنري دي مفريد كدبنا وحا بلامتي تاريخ دي جمهورية دا جيبوتي سنة يوم مركي قبلني ماذا لهانتي وحال لقيها اللي جري حرني مدانكي إيو دقال لدي كون سقال بغلكو بي سقاشن كي كرد عيال كاسي لكن سواش واحي تاي محال لوغا مصهورة مركا دقالي يسبدل كاعورتي تمانكي سنة يودن بيي مقال لدي أبوخ وحال لقيا هاي إنا لقا عبوري حركات دلحيس أو دقال هر لسو ساري دور قوموم أو دلحيس لوغو تلقلي أي إلا دا هاي مقال لدي أبوخ سدا الرازبير إيو وليبا قداريا أو بلوغي دي باوتشوغي مذن إبراهيم عمر إبراهيم عمر وحا ونوح إن جيلالكي يمادان لكن بدن كو حقايق وقتيادة كوليلها وحاني سورا عن بويلي بابور لكن قدوريا مركا يتغيان وحي كتغان فدادو أو بدأي مران وحاكلاو انتا أو نوغو داري إن أي كو عدك تهي بدأ أو لسو أمرو داريقنا أعدو فوقي هاي حديثان هل نبو يري دقال ديريا وحالغا يابا إنو دلحيسكو انتا كبادان دونو سدادار كيسانا وقتيادة حقايقا 50 ka ayaa daadiya geedaha dhalinyaro badan ayaa iyaguna ka faa'iideysta kulaylaha waqtiga fasaxyada oo booqda goobta saddexaad ee dalxiiska waxaan intay halkaasii obki oo madaxweynaha jamhuuriyadda Jabuuti mudane Ismaaciil Cumar Geele furay bishii 2016 awood badan iyo soo dhaweyn dheeran oo laga hirgeliyay goobaha dalxiiska ee magaalada Ubax ayay dadku ugu badan yihiin inta kaliyana ma aha waxa harsan in la bartay iyadana buurta amabla oo ku taala Ras Dumeera iyo waliba
دلحا ايضنا كتالا سيد فرير حمها عشورات كي يعيد مدى ها بوليس كي يامانتي شرعي قعانتا كود بغي وحيابها لسكو قرحي لي قنوب خودي دبوتي يوربا عدد سيجار ايا چادة او لربي اسي قرصودية لسو قبي دركا حمها ايضا مدى ها بوليس كي حد كالو يعادة لكا شنو حمها عشورات كا ايامر كي يوري وحد قعانتا كود بغي وحيابها لسكو قرحي لي دبوتي يوربا عدد اجاد ايا سيجار اسكو جراء السيدو كلا حمها عشورات كي يعيد مدى بوليس كو حد ويتو قعانتا كود بغي كدواد اللغة يافرتم جميد أو تابا وحنالك سي اللقوب قوبي عدد كيجاتك يسيجارك هالك وحياوي لسكو قرحيني بخدود البوتيغ اللي يقان اللقب دي مسؤولين تا عدالبا فانا مدى ها قارن كه دالكا فاضمون احمد الدنبيل ايام مانتا كسو اللامات دالكا كدود مدد مصنات او دالكا يوكام مغنائد او يدبيند عاصمة دا لندن دالكا انجريسكا ساعد ساكا امركا يحسي دي دي باركي صباح نما ايه سو قادي بقدا دي وضح عالم ايه جبوتي وحنا الكاسي مركي باي بوكتاي ارلق جبوتي وحنا سيو وديران اسو دويدي فنانين تا كوحدة قاعن معان عفرت مارس حبنا كميدة قويساس كيدا يددوين احيسا ايه افن كيدا وريسان الله يلانينا فاضم احمد الدامبيل وحا اي عبرتي واي شاكتي انا كتاب قادان ازو غسكا سنب براها صدونات ee ka soo wareegay xornimada dalka calanka soddon jirsanaya fadligii saaba soo dhaafay marka waxaan jecelay dadkayga isreer jabuuti aan jeclaana iyo fadlaadintayda gacan macaan ka maaris gabiba waxaan jecelahay inaan farxad kula xayay waxaan la xusdeeyay dhawaanta dalkeena sanad guurii sagaalada ka soo wareegay xilli calanka qaadanay maxay ku xusuusinaysaa waxa waxyaabo badan bay xasuusanayaan sanad ku soo taragalay aan u sa dareenkayga waxa ka warami doona markaan aan iga bacdo nasto beelku iga boo فاضمو احمد الدمبيل وساكا كسو لامتي عاصمة دا جبوتي او ورميسي وري عبد الكريم حسن قولها مرتدة اي مدادة دا اي سالي كولي وحا كسي سعودة ترتمة دا هي صح اي قبية اي لحدينا حسكا سمد قولها صبنا دا كسو وردي قارن مدى دالكا ترتمة دا سينا وحا يسي سعود دونا اي لاباتن كا بشن نوكو جمعي جوان وحانا كتاب قادانا اي بلير ويرل اي قبدا اي سبو قولا اي دأوال بلاء habeen waliba waxa ka qayb qaatay dadweynaha badan waxaana soo qaban qaadisay wasaaradda adduunka waana fursad ay dhalinyaradu ka faa'iideysan karaan بعنوان متى تفتح له الكرم سواء الذي سيرها في سيرها xisbiga bulshada iyo dimuqraadiyadda ee PSD ayaa maalinta Britain ku yeelan doona guri oo madda caasimada Djibouti fadhiga caadiga ee gudiga dhexe ee Djibouti fadhigaasi waxa daadihin doona gudoomiyaha xisbiga bulshada iyo dimuqraadiyadda ee PSD Moomin Abahadan Afarax waxaana lagu qaban doonaa guriga madda caasimada Djibouti saacadda markay tahay 8:00 subaxnimo qodobkaasi hayaaba wadayaal lagu dambeeyay war wixii dalka habeenkani caawa inaga soo gaaray intan dib u kulmi doono dhammaantiin ba meel ka soo joogtan oo naga dhawaanaysan waxaan idin tagnaa nabadgelyo iyo amaano allah wasalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatuh